ورا پرخودرس پودکسته و خلقا به دستکین ترشیک نته هاتیه حاضر کرن دل کردی جده 1013 ور و لوی فرهنگا اینترناکتیف دکه گوپکو جبو به هزاران مجرو مسئله لترشیک نته بنیرن گوارا نوبهار پاییز 2025 سر 100 سالی سرهلدان شیخ سعید هجمارک خصوصی درخستیه. ادیتوریا و دوسیه داگیرتی خودی وشانخانه نوبهار سلیمان چویک کریه. شعر، نویس و ترجمه اند دوسیه دا یک جیکی رنتره و هر یک جهیل خوا جواب پرسین 100 سالکی داده. سلیمان چویک دسلا و ادیتور دا شعر، نویس و ترجمه اند دوسیه لپارزون خستنه و به تجربه این سالان سر شکستنا سرهلدان شیخ سعید نولا دیپلماتن دیرینن انگلیزان تثبیتن تمام کرنه. د تثبیتن پیشی دا سلیمان چویک دبیجه سرهلدان شیخ سعید لوکال مایه. دبیجه سرهلدان بگیرانی لحیل زازایان بویه و جکرمانجو زازایان این پر زازا به شیغرا رابونه. دبیجه کم کردن علاوی دستکدان سرهلدانه و لحنک جیان جی دجی وی حرکت شر کرنه. سر دتاین شکستنه سلیمان چویک دبیجه سرهلدان ج اسکران محرومه. باره کمانداری لسر پشتا شیغ و ملایان مایه. دبیجه سرهلدان بی وقت بی کو ارگانیزه ببه جنشکا و درکتیه. دبیجه کرد و چاقه هین لشرن عشیران بون و بیرو فکر ملت بونه تام چه نببو و دبیجه وان مالبات مزن این لهندر دیار بکر دستک ندان سرهلدانه. جبرکو کالکی باوی من صوفی برکل جی به شیخ سعید را رابویه و پشتی شکستن سرگون بویه. جبرکو مزنین ما پر ندخواستن بحثا و مسئله بکن به مراق به احتمال دیتنا ایزو شوپکا صوفی برکل به سالانه مسئله و مناقشه این سر و حرکت تقیب دکم. سر و حرکت شیخ سعید به کرمانجی و به زازاکی به ترکی و به انگلیزی چه دکه و بردست من دخونم لحتا نهاجی از سر صوفی برکل هما ایزکا بچوک بجی لتشتکی راست نواتمه. لی از لراستی کادن راستاتمه. از آنم کو لدو شکستنا شیخ سعید تورنین ج دوما صوفی برکل د 100 سالی دا لسر ریکا کالکی خواه به حیرانیه که پر به ملا مصطفى بارزانی و عبدالله اجلان را مشیانه. سرگون بونه کتنه حبسه هاتنه کشتن. لشاعر و نویسکارن و دوسیای کوارا نوبهار دنیرم. هنک جوان لسر خطا ملا مصطفى بارزانی هنک جوان لسر خطا عبدالله اجلان گشی دل شویتی جبو شیخ سعید گشی به دربین ستوین لسیداران. پشتی 100 ساله که به چیبونا چند پرسان لی ایجار به هبونا جوابان دوی مرسیه یا فهمی بگه پیچاری سر شیخ سعید نویسیه. شمارا آه دل نینه علم دارم جهجرانه جمحجوری دل کربو دکن لو آهو افغانه.